جی ناظرین، اس وقت میں تنگوانی سے لے کر گاؤں کنڈو خان بکھرانی کے لنک روڈ پر موجود ہوں۔ یہ روڈ کافی برس سے خستہ حالی کا شکار ہے اور یہاں کے علاقہ مکینوں کو آنے جانے میں شدید مشکلات کا سامنا ہے۔ مزید یہاں کے علاقہ مکینوں سے بات کرتے ہیں، مزید وہ کیا کہتے ہیں اسی حوالے سے۔ نه اسان جي موٽر سائيڪل جا ٽائر بچن ٿا، نه ٽيوب بچن ٿا، نه بلٽ بچن ٿا. آفيس لاءِ ڏکيائي، اسڪول لاءِ ڏکيائي، ڪو ڊليوري ٿئي ٿو، سواري اچڻ لاءِ تيار ڪونهي. ماڻهو اتي ڦٿڪي ڦٿڪي مرن ٿا. مهرباني ڪري هي اسان کي روڊ ٺهرائي ڏيو. وڏو تڪليف آ، وڏو تڪليف آ. لکين جو عوام تڪليف ۾ آ، صحت لاءِ، تعليم لاءِ، ايجوڪيشن لاءِ. مهرباني ڪيو. خرابي ٿا، ٺيڪيدار پئسا ورتي رهيو آ، ڪائي شيءِ جيڪو اسان عوام لاڀ نه ملي. ٺاهه پچي آ، ڏينهن پيش آئي دفعا ٺهي ٿا، 100 دفعا شڪار بي ٿا، حالت همشي، موٽر سائيڪل گيلا نه روگا، مردم مريض پريشان بيگا، دگا فوت بيگا، ڊليوري مسئلا بيگا، ڪل مردم جيڪو اسان پريشان هي. کس مردم شهر آ واسطي تيار نه ڪه دگا ذليل بيگا. پيشت بعد مٽي ٿي، ني مٽي ختم بي ٿا، ني جيڪو اسان هر هنڌ جمپ آ، موٽر سائيڪل پنچر بيگا، گاڏي ڊاٽسن جزا واسطي تيار نه، ڪار والا اي پاسا آگ واسطي تيار نه. هر واسطي اي ٽائيم تڪ ٺيڪيدار پئسو وارثو نشتي لوگ آ، عوام سنڌ حڪومت تڪ ڪانهي اي روڊ واسطي. مهرباني کنا مين اپيل ايشن جيڪو اسان جلد ۾ جلد تيار بي ورو. جی ناظرین، آپ نے یہاں کے علاقہ مکینوں اور مسافروں کی باتیں سنی۔ ان کا یہی کہنا ہے کہ کافی برس سے یہ روڈ جو ہے خستہ حالی کا شکار ہے اور اس کا روڈ کا جو کام، مرمتی کام ہے، وہ نہ ہو سکا۔ انہوں نے اعلیٰ حکام اور روڈز والوں سے اپیل کی ہے کہ خدارا اس کا روڈ کو جو ہے نئے سر تعمیر کروا کے ہمیں مزید دشواری سے بچایا جائے۔ کیمرہ مین نذیر احمد کے ساتھ چاکر علی بنگوار، وش نیوز، تنگوانی۔